السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ تکڑے وے؟ ٹھیک ٹھاک ہو؟ خوش باش ہو؟ امن سکون ہے؟ وسدے رہو، حیات امن، آباد ہوندے، ماشاءاللہ۔ اللہ راضی ہووے تمام دوستیں تے سئیں۔ تے اساں آکھیا اڄ بٹ کپ لا ݙیوں تے دوستیں نال ہیلو ہائے کر ݙیوں۔ نویں علاقے وچ تمام دوستوں نے ماشاءاللہ سئیں سارے چینل سبسکرائب کیتے ہوئے، لائک کیتے ہوئے، کمال کیتے ہوئے۔ سارے چینل کوں ݙیہدے رہ ڳئے، ماشاءاللہ۔ سنگت ساتھ ݙے کے۔ دوستو، ملک عابد سئیں ساݙے نال ہن سئیں، اڄ ماشاءاللہ نویں دھرتی تے نویں علاقے نے۔ تے اساں آکھیا ملک عابد صاحب عوام دا شکریہ ادا کرے کیونکہ دوستو، دعائیں دے نال سب شے تھیندی رہندی سی۔ بغیر دعائیں دے کشا نہیں، تھوڑا ایݙی پل تو نہیں ویندے، رک پئے۔ اچھا سئیں، مارکا خطرناک ہے۔ جی ہے، بھلا۔ بڑا کیا حال ہے؟ خوش ہیں؟ بولے تو نہیں دیتا تھا۔ اچھا، مارکا تے ٻیا ٹھیک رہ ڳئے، اس محبت ہوندے، اللہ پاک ول گفٹ ݙیندا رہندے، دوست اگر ترقی دی دعا کرے، اللہ راضی تھیندا رہندے، ہمیشہ رہے سب نال۔ تے اساں دوستاں نال رہے۔ تے دوستو، آؤ ملک عابد صاحب تہاݙے نال حال ونڈݨا چاہندے سئیں۔ تے تھوڑا ڈھیر اوہی وقت سݨ کے۔ ہاں سئیں، عابد صاحب، ملک صاحب۔ سلام کرو۔ سب توں پہلے سئیں معذرت کرینوں تہاݙے کنوں۔ ہاں۔ بھی ساݙا گلا تریجھی چوتھی دیوار خراب ہے۔ ہاں۔ ولا وی اساں تہاݙے نال جیڑھا نا سلام دعا کریندے پیوں۔ ہاں۔ تہاݙیاں تمام مہربانیاں نے بھی ساݙے نال رہ ونڄو تساں۔ ہاں۔ تے اڄ اساں نویں علاقے ویندے پیوں سئیں۔ اساں آکھیا دوستیں نال حال حویلا ونڈ گھنوں۔ مطلب مونجھے تھئے پیوں کہ اڄ جیڑھا نا سنگت ساݙے نال کائنی ہے۔ ہاں۔ تے اللہ دے بندے، اساں تیرے نال آ ڳیوں، ݙیکھ نال نہیں سے۔ ہاں۔ ساݙے نال رہ ڳئے کرو اللہ دے بندے۔ سردیاں شروع تھی ڳئن، ماشاءاللہ دسمبر دا مہینہ لڳ ڳئے۔ تساں ملک عابد صاحب اے پیا نہیں، دل دے خانے کوں جیڑھا نا کھولو، اوندے وچ اساں ہوں پئے۔ ہاں، ایویں، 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 صحیح ایویں۔ اچھا، دسمبر لڳ ڳئی، سردیاں آ ڳئیاں۔ سردیاں آ ڳئن تے ݙیکھو اساں کتے کتے گھٹ آئے تھے۔ اللہ دے بندے غریب لوک نے سائیں پاک دی سردیاں۔ اے جی، بہت ضروری ہے۔ ہاں۔ تے باقی سب خیر، خیر اپݨے۔ ہاں۔ تے سئیں۔ نویں علاقے۔ نویں علاقے دی۔ تہاکوں وی علاقہ ݙکھیسوں۔ بھئی، سئیں ݙیکھ گھنو علاقے کوں۔ بہار دی موسم ہے۔ برابر دوئی دی وزٹ کرویسوں۔ ہاں، تے وزٹ کرویسوں بہار دی۔ بہار کیا کیا مزے ہوندے۔ ہاں۔ موسم بہار ہووے۔ کیویں آہدن؟ صحیح بات، موسم بہار۔ ہاں۔ ہاں۔ ہائے ہائے۔ چھاں ہوئے۔ شیطان والا گانا نہیں۔ چھاں۔ شیطان دی چھاں ہووے، ڈھولے دی ٻانہہ ہووے، ساݙے سر دے تلے۔ ایویں سئیں؟ ہاں، ایویں، ایویں۔ آ تے کہیں ویلے تاں ولا اے سݨیسوں، یاد کائنی، اے کی ڳالھ ہے، ہاں۔ بھئی توں ساݙے نال رہسو تاں۔ ہاں، محبت سائیں۔ محبت ونڈیسو تاں سائیں تہاکوں اے جیڑھا نا چساں چویسوں۔ ہاں۔ ایویں پرے پرے رہ۔ السلام علیکم خدا۔ السلام علیکم سائیں۔ پرے پرے ساݙے کول رہ ویندو تاں۔ نہ، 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 پرے نہ وی کرو، ݙٹھے وے اساں کیویں ول تک ݙیکھ ہݨ عطاء اللہ دی یاد ݙیہاڑی تے، ہیں؟ ہاں، عطاء اللہ، اللہ دے بندے، ٻہوں وݙا گلوکار ہا۔ اللہ تہاکوں یاد ݙیوی ہے۔ ہاں، ݙیکھو سائیں، ماشاءاللہ، ݙیکھو سائیں، سینری ݙیکھو، خوبصورت علاقے دی ݙیکھو، کینجھی سینری ہے۔ موسم۔ اے کماد دا موسم ہے، گنا ہوندے مٹھا، ماشاءاللہ، رو ہوندی ہے، ول ایندا ڳڑ بݨدے۔ تہاکوں واپسی تے نا ہک ویڈیو ہیندی وی ݙیندے ہیں کہ کیویں بݨدے تے کیویں تیار تھیندے۔ ٹھیک ہے سائیں، یاد کرا سائیں، پہلے ولا اتھائیں، پہلے ہیندی تے ولا بہار دی۔ دوستو، اساں نہ راس دا اساں والی ایویں مزے کرنے تے ݙیکھ گھنو۔ اے آپ دوست دس نا، ملک حافظ صاحب۔ بھائی، جیڑھا نا، ہاں۔ اساں اے آہدوں بھئی، اساں جے علاقے دی سیر ودے کروں، دوست ساݙے نال ہوون نا۔ سیر جیڑھی نا، میں تہاکوں اے ݙساں، صحت مند بندے دی علامت تھیندی ہے۔ اے ݙیکھ، اے بیماریاں ٹلدین، خوشیاں آندین، غمیاں، ݙکھ جیڑھے انسان دے اندر ہوندن، او یکے دور تھی ویندن۔ جیڑھے انسان ݙو چار مل تے ٻہندن نا، بٹ گپ لیندن، کھلدے ہسدن، او انسان جیڑھا مونجھا تھیا ٻیٹھا، او طبیعت ہی ہسی ویندی ہے۔ اے لقمان حکیم دا ٹوٹکا ہے۔ ہاں، ٹھیک ہے۔ ہاں، ایویں سائیں۔ ہاں، ایویں، بالکل۔ تے دوستو، تساں جیڑھا نا ایویں ساݙے نال آؤ، آؤ، ملاقات کرو، کجھ سب کھواؤ پلواؤ۔ ہاں، ایویں۔ ساݙی تے اتنی فرصت کائنی۔ ہاں۔ لیکن جے چاہ پاݨی دی، اساں تاں بس چاہ پاݨی تے بس۔ ہاں، ماشاءاللہ۔ ہاں۔ ساݙے کنے ٹائم کڈھ، ہاں۔ چاہ پاݨی ساݙے کنے فری ہے۔ ہاں۔ ساݙے نال ٹچ رہ ڳئے۔ ہاں۔ اے علاقے کوں ݙیکھو، تاں علاقے دے بارے ݙسو۔ ہاں۔ اللہ تعالیٰ نے کیا کیا دنیا دے نعمتاں ݙتیاں۔ ہاں، بے شک۔ ٻاہر نکل کے تاں اللہ دی نعمتاں۔ گھر وچ تے پھر آ جاؤ۔ اے آپ کیا زندگی ہے ساݙی یار؟ ایکوں زندگی نہیں آہدے جی۔ پتہ کیا حال ہے؟ خوش ہو، تکڑے وے؟ ہیلو، السلام علیکم۔ او تہاکوں تاں، ہاں۔ میرا ناں علاقے دی سیر کرویسوں۔ محبتاں، محبتاں ونڈو۔ تہاݙے نال۔ ہاں۔ تے اڄ علاقے دی کیڑھے ویندے پیوں؟ اڄ ویندے پیوں چھجڑی ستان، چھجڑی ستان۔ گلستان دے نال تھی چھجڑی ستان۔ ہاں، اڄ اݙے ہی ویندے پیوں، چھجڑی ستان۔ ہاں، چھجڑی ستان دی وزٹ کرویندے پیوں تاں چھجڑی ستان دا۔ نہیں۔ نہیں، نہیں۔ ٻہوں خوبصورت علاقہ ہے چھجڑی ستان۔ ہاں۔ سوہݨا، سوہݨا اتھاں جیڑھا تاں رنگین لوگ ہیں۔ ہاں۔ اے پراݨی سنگت ہے، پراݨی۔ اے سنگت یاد رکھائے، ماتا، اے تاں ول یاد ہوندی ڳئی ملے۔ یار۔ اتھاں جیڑھی بہار، بہار۔ ہاں۔ مرغیاں ہن۔ ہاں۔ ولا او کیا سݙیندن یار؟ ولا کتا ہے۔ ہاں، کتے نال ہن۔ لیکن تساں نال رہو تاں ولا آوے، چساں چویسوں ولا۔ ہاں۔ آئے کہ تساں نال رہ کے کرو، محبت کرو۔ محبت دنیا نال ہے۔ یا محبت ہے جیڑھی انسان کوں کٹھے کیتی رکھدی ہے۔ ہاں۔ سمجھے وے؟ اگر محبتاں ختم تھی ویندن تاں دوریاں پیدا تھی ویندن لڳو دا۔ ہاں، دوریاں۔ سمجھے وے؟ دوریاں دے وچ ولا انسان جیڑھا نا مایوس تھی ویندے۔ ہاں۔ سوچاں انسان کوں پریشان تھی ویندے۔ تے پریشان نہ تھئے کرو۔ اللہ دے بندے، اللہ تعالیٰ نے وسیع دنیا ݙتی ہے، آ کے میری دنیا کوں ݙیکھو، گھمو پھرو۔ چساں چو انہیں۔ ہاں۔ دوستو، تساں جیڑھا ہے نا، ساکوں لو you جان دے میسج ہی کیتا کرو، تے ساݙے چینل کوں سبسکرائب ہی کیتا کرو، تے ساݙے ویڈیو ݙٹھا کرو۔ جیڑھے دوست رہ ڳئے، ویڈیو نہیں ݙیکھ سڳے یا سبسکرائب نہیں کر سڳے، او لازمی کرن، جلدی جلدی کرن۔ تے انہاں دی کمال مہربانی ہے۔ انشاءاللہ زندگی ول تاں بٹ گپ لیسوں، ول ملاقات کریسوں، ول لو you جانو کریسوں۔ اللہ حافظ۔ ڈاکٹر ندیم تے ملک عابد۔ عابد صاحب، شکریہ۔